دوستو، میں محمد وسیم اکرم بھبھاݨ تے میݙا چینل، یوٹیوب چینل سرائیکی جھوک ٹی وی ہے۔ تے میݙے نال نال رہسو۔ اڄ میں تہاکوں ہک شاندار پروگرام ݙکھیندا پیاں، جیندے وچ جینا خان بلوچ، ملک نادر خان بھبھاݨ دی جاہ تے آئے ودن۔ اے ساݙے علاقے دیاں مشہور سناویاں ہستیاں ہن اتے اتھاں آئے ودن اور اتھاں پروگرام تے آئے ودن، پروگرام کرݨ۔ کوئی نادر خان دی کوئی برتھ ڈے ہئی، اوندے برتھ ڈے they اتے آئے ودن تے اتھاں برتھ ڈے منیندے نے، منا گھدی نے۔ تے میں لیٹ تھی ڳیاں تھوڑا جیہاں، اتے ہݨ میں واتی میں کہ سڄݨاں اپݨے کوں ݙکھا ݙیواں کہ ساݙا پروگرام کیویں ڳئے۔ او انہاں کوں ملدے ہیں اور انہاں دے نال اساں گفتگو کرینے ہیں، ساݙے نال نال چلسو سائیں۔ اے سائیں ساݙے اتھوں دے وسیب دے ٻہوں وݙے، ایویں چا سمجھو، اداکار ہی ہن، گلوکار ہی ہن اتے نواب ہی نے، ایویں سمجھو، جیندا ناں ملک نادر حسین بھبھاݨ ہے۔ اے انہاں دے سنگتی ساتھی آئے ودن، اے ݙیکھو انہاں کوں جگنیاں شگنیاں پوائے نے، ایویں انہاں دے ایویں ٻتھاڑ شریف تے گھتے نے، ٹھیک ہے۔ تے اے سائیں ݙیکھ گھنو، اے ساݙے اے وݙے وݙے مہمان شریف آئے ودن، ساݙے نال نال رہسو۔ اور اے جینا بلوچ ہی وے، ایندے کنوں اساں پچھدے پئے سئیں کیا کرݨ آیا ودے۔ جینا بھائی ݙسیسو، اتھاں اے لوگ تہاکوں وئی وار ݙیہدے پئن، کیا کرݨ آئے ودے وے سائیں؟ سائیں، تہاݙی شکل ݙیکھݨ آئے۔ واہ، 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 کمال مہربانی، کمال مہربانی۔ جی ہاں۔ اے جیڑھے اے چھوہر آئے کھڑن، اے وی سارے اے ہونڈے شونڈے تے چڑھ کے آئے ودن، اے اتھاں ہی آئن، او ٻئے وی آندے پئن، ݙیکھ گھنو۔ اے نادر دی برتھ ڈے مناوݨ آئے ودن۔ ہݨ کیک شیک اساں کٹ گھدے، تہاݙے کن سائیں ٻہوں چک ڳئے ہیں۔ تہاکوں پہلے میں ݙکھا نہیں سڳیا۔ اے ملک نادر صاحب ٻیٹھے نے بھبھاݨ تھیندے۔ تے میݙا نال ہک کزن ہی ہے پیا۔ اتے اے ایندا ملیر ہی وے، ایکوں ݙیکھ گھنو، اے ہݨ ݙسیسی اتھاں کیا کرݨ آیا ودے۔ نادر صاحب ݙسیسو۔ اساں سائیں ملک نادر بھبھاݨ دی برتھ ڈے تے آئے ودے ہیں۔ ٹھیک ہے سائیں۔ تے ٻہوں سارے سنگتی ساتھی وی ہن اوندے۔ ٹھیک ہے۔ جیندے وچ ملک شہزیب جٹ، ٹھیک ہے۔ ذوالقرنین بلوچ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ تے ٻئے وی ٻہوں سارے دوست ہن۔ سائیں دوستو، ہݨ ݙیکھ گھنو، اے اتھاں ٻہوں وݙا پروگرام ہا، جتھاں دوست کٹھے تھئے پئن۔ تے اے جیڑھے نکے نکے ٻال ہن، اے ݙیکھو، اتھاں کھٹڑیں دے اتے اساں ٻلہا ݙتن، موٹر سائیکلیں تے چڑھ کے آئے ودن۔ تے نادر بھبھاݨ صاحب توں ایم پی اے نیاز خان گشکوری صاحب وی آئن۔ تے انہیں دی ویڈیو وی وچ اساں ایں ویڈیو کن پہلے شو کریندے پئے ہیں۔ انشاءاللہ تساں ساݙے نال نال رہسو۔ اے جاوید اقبال صاحب آئے کھڑن سائیں، اساں زوم کر کے ݙکھیندے پئے ہیں۔ اے ݙیکھ گھنو، او ݙر کن اندروں پئے ڳئے وے سائیں۔ ہݨ نال نال رہسو سائیں تساں۔ اے ساݙا سائیں برتھ ڈے جیندی منائی ڳئی ہے، ملک نادر بھبھاݨ ہے۔ تے میں تہاݙا اپݨا سڄݨ تے یوٹیوب دا نمائندہ محمد وسیم اکرم بھبھاݨ۔ والسلام۔